تي به چوڪ هاڻي مسجد جو شهيد ڪيو نه جي توهان کي ٻڌايان انڊيا ۾ بابري مسجد هڪڙي شهيد ڪئي واجپائي ته اهو لعنت جي حقدار آ ۽ هنن اسان وارن 19 مسجديون هي مسلمان هن چڱا مڙس آهن بيل چوري تنهن جو ناسو ٿي مراد علي شاهه سنڌ گورنمينٽ نٿي هلي، جيڪڏهن تو نٿو هلي سگهي ته استعيفا ڏيو. مسلمانن جي ملڪ ۾ مسجدن کي بلڊوز. سلام آ ڀائو راشد کي خدا جو قسم ڪرين تي چڙهي بيٺو ڪرين پوليس بيٺي آ ايس پي بيٺو آ رينجرز آ هيئن گن لڳي پئي آ چي گولي هڻو ته هڻو راشد شهيد ٿيندو رب جي مسجد شهيد ڪرڻ ڪونه ڏيندو. نعره تڪبير راشد تيري جرت کو راشد تيري جرت کو نعره تڪبير جمعيت علماء اسلام. الله ههڙي خلق مان نه ڏٺي. هي ٽيم ٻڌائي ئي نٿو چئي ٿو اڃا هل. ههڙا عاشق الله. ڀت پني مان گهرايو اٿو. چئي ٿو پنو ويجهو آ سکر مان. هي ڀت وارا ٿورو ئي نه هي محمد جا عاشق آهن. الله محمد جا ديوانا آهن. خدا ڇا ته خلق آئي آ. الله برڪت ڏي خدا جو قسم احمد الله سولنگين جي نوجوانن کي غازي علم دين واري نه مڙيا مينهن وسيو پر نه مڙيا نه مڙيا وري مسجد ۾ وري قناتون وري شاميانا ڪجهه به ٿئي محمد جي دين جو واعظ ڪر. الله اڪبر ڪبيرا وري پير بغدادي تي هيڏو وڏو اجتماع اسان ته ولين جا نوڪر هون خدا جو قسم. پيران پير جا نوڪر، ڀٽائيء جا نوڪر، قلندر جا نوڪر، سچل جا نوڪر، هاليجي واري جا نوڪر، پير بغداديء جا نوڪر. اسان ولين جا نوڪر هون. منهنجو مرشد پيران پير محبوب سبحاني عبدالقادر جيلاني رحمت درياهه جي ڪپ تي ذڪر پيو ڪري. الله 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 الله. ڏٺين ته وڇون آ لڙان، آهي ته وڇون، آهي ته زهر، آهي ته حرام. ڪڍانس ٻاهر من رب راضي ٿئي. الله وڇونء تي رحم پيو اچيس وڇونء تي وڇونء تي. خدا جو ولي اهي. وڇون هٿ ڏئي مٿي کي وڇون زهر جي الٽي ڪئي. سائين جو هٿ هليو هليو ته ڪري پيو سائين وري کڻ وري هٿ هليو وري سائين وري فقيرن جو قبلا هو زهر جون الٽيون پيو ڪري تان ٻاهر پيا ڪڍو سائين ڇا جو ٻجا ٻجا سائين جو پٽ بري کي برائيء ۾ مزو ٿو اچي چڱي کي چڱائيء ۾ مزو ٿو اچي. ڀٽائي ڀٽائي ڇا ٿو چئي؟ لطيف ٿو چئي جن ريء سري نه سئو رتي مرس تن سين هو جهڻڪن تون جهڪو ٿي پاند ڳچي گل پاء پاڻ وڃي پرچاء متان رٺو ئي رهجي نه وڃئي.